اها عياشي اسان جي اندر آئي، شرابن جا پيالا، ڀنگ جا وٽا، اهو اسان جي غذا ۽ کاڌو بڻجي چڪو آهي. انهي جي ڪري مسلمان هر جڳهه تي رسوا آهي، مسلمان هر جڳهه تي خوار ٿو اچي بڻجي. جيڪڏهن نه ته اسلام ۽ شڪست اهي ٻئي ڳالهيون پاڻ ۾ گڏجي ڪڏهن نه ٿيون سگهن. اسلام هجي ۽ شڪست هجي ان جو ڪو سوال ئي جيڪو آهي سو پيدا ڪنهن قسم جو نٿو اچي ٿئي. توهان جي نعري ۾ الله سين اها عظمت لڳائي هئي جيڪا دنيا جي بم جي اندر به ڪونهي. نبي سين 10,000 فوج وٺي جڏهن مڪي ۾ داخل ٿيا آهن ڪجهه به مقابلو ڪونه ٿيو. مڪي جي گلين ۾ به جڏهن صحابه چيو نعري تڪبير، تاريخ. نعري تڪبير، نعري تڪبير. صحابه چيو نعري تڪبير، تڏهن تاريخن جا ڪتاب ڏسو ته اهي لکن ٿا ته جيڪي ڪافرن جون زالون پيٽ سان هيون مسلمانن جي نعرن سان انهن جا ٻچا ڪري پيا. توهان جي نعري ۾ اها طاقت هئي، جيڪا دنيا جي ڪنهن به ڳالهه ۾ ڪونهي. هيڏڙا ته ٻه ڇوڪرا آهن، هڪڙو ڏهن سالن جو آهي، ٻيو 11 سالن جو آهي. جنگ بدر ۾ پڇن پيا حضرت عبدالرحمان بن عوف کي ته چاچا! ٻڌاء ته جنهن ابو جهل کي پنهنجي طاقت تي ناز آهي، اهو ڪهڙو آهي؟ جنهن کي پنهنجي طاقت تي ناز آ، 70 ماڻهو به ان جو مقابلو نٿا ڪري سگهن، اهو ڪهڙو آ؟ چيائين، پٽ، ابو جهل جو ته 70 ماڻهو مقابلو نٿا ڪري سگهن، توهان ان جي پڇا ڇو پيا ڪريو، ڇا ڪندا؟ سمجهيو؟ چيائين، ٻيو ڪجهه به ڪونه، اسين گهران نڪتا هئاسين، پنهنجي ماء ۽ پيء سان اهو واعدو ڪري نڪتاسين ته هن زمين تي يا اسين زنده هونداسين يا الله جو دشمن زنده هوندو، اسين هاڻي ان سان گڏ رهي ڪنهن قسم جو نٿا سگهون. چيائين، فاشرت اليه، مون اشارو اچي ڪيو، سمجهه نه، ته اهو جنهن جي مٿي ۾ خود آهي، بدن تي زرهه ٿي اچي بنجي، گهوڙي تي سوار آهي، اهو ابو جهل آهي جنهن کان دنيا ڊڄي پئي. بخاري جا لفظ ٻڌ، فراق الصقرين، بخاري شريف جا لفظ آهن ته مون اشارو ڪيو، چيائين، ائين ڀڳا جيئن باز شڪار تي حملو ڪري، چيائين، مون آڱر واپس نه ڪئي، تيستائين خدا جي دشمن کي گهوڙي تان ڪيرائي وڌو. توهان جي ٻچي جي اندر الله جل جلاله اها طاقت رکي هئي، جيڪا ٻئي جي اندر طاقت نه رکي، پر افسوس اسان پنهنجي طريقي کي ڇڏي ذليل ٿي وياسين. هيء ذلت اسان کي ڇا جي ڪري آئي؟ دنيا جيڪا آهي تنهن کي سمجهه ۾ نٿي ڳالهه ويهي. چوندا آهن ميان اسلام ۾ ڇا آهي؟ اسلام ۾ سڀ ڪجهه هو، پر اسلام جي ڇڏڻ ۾ ڇا آهي؟ ذلت جيڪا به آئي، سا ان جي ڪري آئي. اڄ ڪوسوو جا مسلمان تباهه ٿي رهيا آهن. اڄ فلسطين جا مسلمان گولين سان ڀڄي رهيا آهن. اڄ عرب جا مسلمان عياشي ۽ بزدلي جي اندر سمجهن غلام ٿي چڪا آهن. يورپ جا ۽ آمريڪا جا اهي غلام ٿي چڪا آهن سمجهن. پر جڏهن توهان ۾ طاقت اچي ٿي سمجهن چند مجاهد جيڪڏهن ڪشمير جي پهاڙين تي چڙهي مقابلو ڪن ٿا ته سمجهن اهو ڀارت اٺ ڌماڪا ته ڪري چڪو آهي، ميزائل ته استعمال ڪري چڪو آهي، باقي جيڪي اٺ ڄڻا مجاهد بيٺا آهن جبل جي مٿان، تن هنن جون ڌوتيون پسائي ڇڏيون آهن، اڄ ڏينهن تائين مقابلو نٿا ڪري سگهن. طاقت ئي ڪونهي انهن واڻين ۾ جو جبلن تي چڙهي انهن مسلمانن جو مقابلو ڪري سگهن. جيڪو چڙهي ٿو، تنهن جي ڌوتي پري پئي آهي، پاڻ هيٺ لٿو پيو آهي. توهان ۾ ته طاقت هئي. اهي ماڻهو ڪهڙا هئا؟ توهان سمجهو ٿا جبل جي چوٽيء تي جن تي بمن جي وسڪارو هجي، اهي ماني ڪيئن کائيندا هوندا، پاڻي ڪيئن پيئندا هوندا؟ پر اڄ ڏينهن تائين دنيا کي انهن ڏڪائي ڇڏيو آهي. افغانستان جا ڇا هئا ماڻهو؟ اهي توهان ئي هئا، بي دين ڪونه هئا، ڏاڙهي ۽ پٽڪي وارا هئا، نمازي تي اچي بنيا، جنهن دنيا جي عظيم طاقت روس تنهن جو ڏيوالو ڪڍائي ڇڏيو. اڄ به ميدان جي اندر جيڪي آهن، سي موجود ٿا اچي بنجن. جيڪڏهن ڪو به ماڻهو انهن جو مري ٿو يا شهيد ٿئي ٿو ته ايمانداري اک مان لڙڪ ڪونهي، خوشيء سان ان کي کڻيو پيا اچن، خوش پيا ٿين ته هي پنهنجو ميدان کٽي ويو. اصل مقصد جنت حاصل ڪرڻي هئي، جيڪو هي شهيد حاصل ڪري چڪو. اصل مقصد رب کي راضي ڪرڻو هو، جيڪو راضي ڪري چڪو آهي. اهو اسان ۾ جيڪڏهن ايمان هجي ته دنيا سڄي طرح اسان جي پيرن جي هيٺان هجي. پر اها ڳالهه ايمان واري اسان مان ڪمزور ٿي چڪي آهي. انهي جي ڪري حضور صلي الله عليه وسلم کان پڇيو ويو ته سائين قيامت ڪڏهن ايندي؟ فرمايائين ته اذا اتخذ الفيء دولا توهان جا حاڪم ٺڳ ۽ ڦورو هوندا. آهن ٺڳ يا ڦورو آهن يا ڪونهي؟ سائين ٺڳ ۽ ڦورو هوندا، سرڪاري دولت کي لٽي کائي ويندا. سمجهه، مال غنيمت جي تباهي ڪري ڇڏيندا، مسڪينن جو ٻيڙو ٻوڙي ڇڏيندا، اهي سڀ ٺڳ ويٺا آهن، بي نمازي، بي دين، ڏاڙهيء ڪوڙيا، جن جون رنون گهر کان ٻاهر، جن خزاني کي کٽائي، ملڪ کي پوري جو پورو قرضي ۽ مقروض بڻائي ڇڏيو آهي، اهي اسان جا اڳواڻ آهن جيڪي ترقي يافته آهن. آهن يا ڪونه؟ ترقي يافته ٿا اچي بنجن. جيڪڏهن توهان ڏسو هلي افغانستان جي اندر جنهن ملڪ تي 12 سال بمباري اچي ٿئي آهي، ڪا شيء ڪنهن قسم جي ڪونه رهي آهي، پر اڄ به اهو قرضي ڪنهن قسم جو ڪونهي، ڇو ته دال ماني امير المومنين پبلڪ سان گڏ کائيندو آهي. هي گڏهه اڄ ڏينهن تائين سڀ ڪنهن جي کاڌي تي 30 لک رپيا خرچ ٿيندا آهن، ملڪ مقروض ڪونه ٿيندو. اذا اتخذ الفيء دولا فرمايائون ته توهان جا حاڪم ڦورو هجن، والامانة مغنما توهان پاڻ ٺڳ بنجي وڃو، امانت توهان مان ختم ٿي وڃي، جيڪو پئسو رک سو ڦٻائي هليا ويا. آهي يا ڪونهي؟ ته اسان ۾ امانت ڪٿان ٿي اچي بنجي؟ سائين گار کان سوا ڳالهايون ڪونه، پاڙي واري جو ڍڳو به چوري ڪري وٺون، ڪا نياڻي بيواهه پئي هوندي تنهن جو ڪڪڙ به اسين چوري ڪري کائي وينداسين، جيڪڏهن دڪان هاري زميندار هونداسين ته هاريء جا ٽپڙ جيڪي آهن تنهن کي ليلام ڪري ڇڏينداسين، هاريء پد ختم وڃي ٿئي، ٻيڻو قرضي هوندو، اهو اسان کان پنهنجي جان مرڻ تائين، قيامت جي قائم ٿيڻ تائين ڇڏائي ڪونه سگهندو. جيڪڏهن دڪان ڪڍيوسين ته گيهه ۾ گريس ملايو ويٺا هونداسين، ڌاڻن ۾ لڏ ملايو ويٺا هونداسين، مينديء ۾ سيمٽ ملايو ويٺا هونداسين. اسين ته ٺڳ ٺڳن جا پٽ آهيون. اسان ۾ ڳالهه ڪهڙي شرافت جي رهي آهي. هر ڳالهه جيڪا سا بڇڙائي آهي. دڪاندار ڏس ته هر ڳالهه جي اندر ملاوٽ. ڪارخاني وارو ڏس ته سمجهه ميٽ ملايو ڪڻڪ جي اٽي ۾ ويٺو هوندو. لٻ ڏينس ته ڏند پري پيو آهي پر ماني ڦاٽي ڪانه ڪنهن کي. اهي سڀ فرمائين ته اهي توهان جون حالتون هونديون، امانت ختم ٿي ويندي. اڳي امين هوندا هئا، شريف هوندا هئا، جن جي چهري ڏسڻ سان خدا ياد اچي ويندو هو. نبي سائين بازار مان مٽين ٿا، ٻيا نه، ابوبڪر عمر نه، پر وليد ۽ مغيرو چون ٿا پاڻ ۾ ته والله ان هذا الوجه ليس بوجه ڪذاب، چي پاڻ هن کي مڃون نٿا، پر قسم آ خدا جو ڪوڙي ماڻهوء جو منهن ههڙو نٿو ٿي سگهي. ته ڪافرن کي چئي ته والله ان هذا الوجه ليس بوجه ڪذاب، ڪنهن ڪوڙي ماڻهوء جو منهن هيئن ٿي ڪنهن قسم جو نٿو سگهي. اما عائشه چوي ٿي، حضور جن جڏهن مديني جي گهٽي مان مٽيندا ها، چيائين، قسم آ خدا جو ته صحابه جي ڪنواري عورت جي اک ۾ اها شرافت نه هئي، جيڪا محمد مصطفيٰ جي اک ۾ الله سين شرافت رکي. جيڪا ڇا رکي وئي چئو؟ شرافت رکي وئي. اسين عطر ۽ عنبير هڻي صبح ۽ شام جيڪو آ سا ويچندا آهيون. روضي مبارڪ تي بيت لکيا پيا آهن، يا خير من دفنت في التراب اعظمه فطاب بطيبهن القاع والاقم نفس الفداء لقبر انت ساڪنه فيه العفاف وفيه الجود والڪرم ڪپڙا ته اڳڙين وارا پيا آهن، گوڏ کي ته ست چتيون لڳيون پيون آهن، مٿي تي ته مٽي آ، پر جنهن بازار مان مٽي پيغمبر اها بازار خشبو واري، جنهن جبل تي چڙهي اهو جبل خشبو وارو، سمجهين نه؟ ماڻهن کي پتو تڏهن پوندو هو جڏهن بازار مان خشبو، گليء مان خشبو سونگهڻ ۾ ايندي هئي، تڏهن پتو پوندو هو ته هتان محمد مصطفيٰ مٽيو. الله جل جلاله پوڙهي مائي هڪڙي مديني جي، تنهن کان پڇيو ويو ته اوهين عرب عطر جا شوقين هوندا هئا، گهوٽ ۽ ڪنوار جي لاء عطر، پر غريب ۽ مسڪين هئا، پئسا ڪٿان ايندا هئا جو توهان عطر خريد ڪريو؟ چيائين، پٽ، عطر وٺڻ جي ضرورت ڪانه هئي. هڪڙي دٻلي هئي، تنهن ۾ چند ڦڙا پگهر جا پيغمبر جا مون گڏ ڪري رکيا هئا. جيڪڏهن ڪنهن گهوٽ ۽ ڪنوار جي شادي ٿيندي هئي، تيلي ڀري ان جي ڪپڙي تي هڻندي هيس. ڪپڙو ڦاٽي ويندو هو، پر اها خشبو ختم ڪانه ٿيندي هئي. جيڪڏهن ڪو مرندو هو ته تيلي ڀري ان جي ڪفن تي هڻندي هيس. ميت ڇهه فوٽ هيٺ هوندو هو، پر خشبو ٽپ ڏئي ٻاهر نڪرندي هئي. سمجهه الله جل جلاله سمجهه نه اها ئي ڳالهه اچي ڪئي مسلمانن جي اندر اسان ۾ اها شرافت نه رهي اخلاق نه رهيو حيا جيڪا سا ڪنهن قسم جي نه اچي رهي تنهن جي ڪري اسين مسلمان دقت ۽ تڪليف جو شڪار ٿي وياسين جيڪڏهن نه ته ايماني قوت جو دنيا جي ڪابه دولت مقابلو نه ٿي ڪري سگهي فرمائي ٿو هو الذي بعث في الاميين نبوت الله جو انتخاب هوندو آهي في الاميين اها قوم جيڪا علم ۽ اخلاق کان عاري اچي بڻجي، معلوم اچي ٿيو ته قوم جي تباهي ٻن ڳالهين جي ڪري ٿيندي آهي، هڪڙي قوم جي تباهي ٿيندي آهي جهالت جي ڪري، ٻي قوم جي تباهي ٿيندي آهي بد اخلاقي جي ڪري.